الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته دا وضيال نجيستيال كسو دوا دا ليبان شو او تدباد والبا اتتوس اغا داوان ايسان تلفزيون قرنك الصوماليا ستودي سمقال دا منيابوليس او ودن كامريكان كان تدباد كان ليبان شو سيدات ربا نوغو براتين برنامج شو aad u farabadan ayaanu idin soo gudbinaa oo bulshada Soomaaliyeed oo xiiseeya waliba ha noqoto barnaamijkii cadarka ahin iyo maamul goboleedkeeda iyo barnaamijkii dhirta ee la marhabaabiyay ee wadankeena Soomaaliya barnaamijyadaas iyo kuwa kale ayaanu mar walba idin soo gudbinaa toddobaadkan waxa marti igu ah studio Liban show cadar Ahmed Kaahin oo runtii aad wada garanaysaan isla markaasina hadaladeedana iyo waliba qosolkeeda aan laga wada dhargin dad baa u maleeyay inay caawo barnaamijkeedii een maamul goboleedkii musharaxiintii doorashada lagu jiraayay inay halka ku soo gooyso dad baan u maleeynaayay bal caawo aan weydiino cadar markii hore ku soo dhawayay Liban show een bismillaahir rahmaanir rahiim wa salaamaya shacab weynaha idaawanaya ee aad u sharafta badan een wanda weeyii Liban waqtiga ee maanta een suntii farxad ba ka muuqata een bal booqashadaad nagu soo booqatay studiyaha ee bal balinooshan maxuu ku saabsanaa ان بسم الله الرحمن الرحيم ان وحو كسابسان يحي وحان وتا تلو ان اد لا تلسان ربا جرتي مانت مرك وحا اوتيميد تلو ان لوو لا تليو ها دد اصحاب بينو نهي دد اسكو فيعن ولا لا بينو نهي ان تلا ان كمارمن واي او بريهن با ان روغاي بان ربا ان اد لا تليسو ان وحا فيعن وقتي ان لا فايديستو مربا suuqo waxba ku jira marba waxba boomi oo maalmaha fiican in chaaniska laga faa'iideysto marka waxaan rabaa business inaad igala taliso oo furto marka waxaan rabtaa ganacsi baan rabtaa inaad sameysid marka ganacsigii baan rabtaa inaan anaguna kula talino aniga iyo waliba dadkana daawanaya diyaar waxaan u nahay inaad igala taliso inaan kula talino kala talino aan dhahno bal alla ila kiifi aanan ku doornay bal business ka bal noo soo bandhig marka hore aad iyo aad baad u mahadsan tahay aan bariyahan ani qof Soomaaliyaan hay bariyahan suuqa Soomaalida waxa socda laba arimood ayaa suuqa boomi ah hadda laba arimood ha ee marka waxaan rabaa inaan midahan aad igala taliso go bal labaduba noo sheeg bal labada ahaayeen waxaan rabaa inaan ama aan day care furto ama aan madaxweyne isu sharaxo inaad igala taliso day care iyo madaxweyne laba isgal kale baa hebe cadaray waasiday madaxweynada Soomaahan ninkii wadanka sida Obama oo kale wadan xukumaa xukumi jiray ah yes marka daycare no de maashi caruurta lagu haynaa Soomaa sidaad moodaysaa maaha hay daycare to arin dib yar ma aha madaxweynuhuna wax culus oo big deal ama aha een waa kolba saad ka dhigato masuuliyaddu in day kerta dibadan day kerta hooyadeed ba ilma yar ba xatiir ba gaareysa hooyadeed maxkamadda ku saaraysa naftadi keentay wiilkaygu shalay uu ku fadhiig buu lahaa uu aanu kula ama shalay buu liqaya nafta lagu keenaya laakiin madaxweynuhu waa iska caadi marka waxaad leedahay day kerkii ba ka sahlan xilhaynta madaxweynimada ha wadan dhan qaran dhan waxa ka sahlan waxaan jeedaa aya ka sahlan day kerta wax ciyaar sad moodi samaha in hay adab badan ba ilaashada laakiin madaxweynaha idina ma daba taagna talabaad anigu waxaan doonayaa qaranka inaan hagaajiyo waxaan rabaa inaan nabadgelyada ka shaqeeyo waxaan doonayaa tacliinta inaan kor u qaado waxaan doonayaa dib u heshiisiin inaan sameeyo inaan beelahi heshiisiyaan rabaa ummada Soomaalida xur gufta yari dhex taalo een waxaan doonayaa arimaha dibadda inaan hagaajiyo arimaha dibadda gudaha dhinacyada hareeraha meel walba inaan hagaajiyaan doonayaa een shaqo abuuris inaan u sameeyaa rabaa dadka een anigu run ahaantii aniguna faa'iido waan doonayaa run ahaantii laakiin in horta talada aad noogu timid inaan kugula talino inaad day care iyo madaxweynimo aniga waxaan ku dhihi lahaa een day care ka iga dhibiyay saad moodi samaha wuxuuna u dhibireyn madaxweyne hadda tahay oo 100 qof maanta dhimato waliba madaxweynayaasha afrikaanka 100 qof haday maanta dhimato cid ku daba taagan ma jirto dhay karta in yar baa ku fayay ama gabadh yar baa ku fayaysa xagtin yar baa soo gaadhaysa waa trouble gartay marka madaxweynaha noqotay marka maxay tahay marka faa'iidada ka soo galayso dhay karku lacag socoto bay lacag bay ka soo galaysaa marka madaxweynuhu maxaa ka soo galay marka
أنا ومدحوين هنا العقب بدن كسمي يمدون يرون هانتي هذان وجبت حرانت أنا متشعلي هذان وجبت قولي لبته بقى من عروت مالها وقولي سي أفريقيا داس أم إيش هي ده سام حقوق كويرة لابن مو يعني حقوق جيجة إنرجي جيجة إن فكر كيجة علم جيجة إن جليان ربا وضن كونه وقف إيديان ربا أنا وصلت ذات كاركين حرام بدن إن عنا مدونيو وحرانتو يران إيه وينمي كله ده سو حران حرام سما عذري أنا ورنتا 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 ورنتاي عرورته وما وحن ربا مين يرى عرورته أي ما أعرف تي مستقبل ده وحي إيجا أيام بريدة دان بنت معان عرورته وقلت تجا حد بطل له بسي بس عرورته هذي حرام كو كرتم عرورت لفتر كده حد أي حرام كو كرت أي قام حرام سين وقناه سما لا إله إلا الله محمد رسول الله مروه رنتا مروه رنتا ما هذا سمي يا بركود مرق مال ما تقنا مرق الله ما شو ده كيركو ومرق مال سانو فهم سياك حلال سر سياك حلال سما كبا إنك استوى سير لفتر كيس بقى أوكي ما هكلا دي قلت لنا هاي أنا أقول لكم كلام كقولة ترين لها، إن قف أقوان لا تهي، رنتي وحبرتي أنت أساساً وحبرنا أي، أنا أقول وح إلى تهي ليك كان لفت الجيس إن أسكت ديسي دو، مركا إن حق جاب برلمان كا هداد يرى فيرسي، أما يكفي عن تهي مدرسة نمدو، برلمان كا لا إله إلا الله مترسل ما برلمان أفر يلا باتنك سعد ومورن قيلو بو باب باب سيد ترامب سيد ترامب أوكله أيه أفرج الله باتك سعود حناك سنت البرلمان كا متى كله برلمان كه دونه كله جوان قارينين ونا ترى قارينين بوق شوكته أنا بوق شوكته I don't like Trump أنا ماشي عليه بوق أبداً you know ماشي عليه ليش برلمان كمر كان كود رايو هرتو الدستور كبا أمو أقربه هواين كونه مدحون نقدانه الله كا الد برلمان كابا دعما با برلمان كدامة برلمان كأنو متونيو أنو برلمان كتله وقاري يعني شري ومورن شوك تأ حتى ورمت ورت شرعي قبائي ما قولين المدحوين النقض وان كان نقض المدحوين إني ما دي وان كان نقضي ترى مهدوكم ما قلوه وترابل وترابل بدكم جدا حتى بدي جيسو برلمان كوحنا وقلينين وح الله وحي هشيسيان يا وح الله قبان يا مثل برلمان كافريكانكو وحبا مقو يا ومورا يا قيلو مثل ما مثل بكالر كهيستا هذا قال كأي وح كسعدة وهذا ركتي أقويهم بين اللين هاي كوي مدحوينها يسوش الرحية كوي مدحوينها شهرها كوي إن أقويها ندقها وضي دقمادية دي إن عدول بعلوم أبدينك عدول بوي شوكتا قال كأي الله بحفظه هذا تدك هشيسين واي مياد لا هاي إن إنا كن نقض أو نقض كم بد نقضه نو كم بد نقض مايو قال كأيو ضد كشوجة وأنا تعسية ديني وأنا كحمة هاي تشد عيان لا هاي إن ضد على نماها إن إنا إسلبعين واحد كو أركتها صدق بلاد أفر بلاد بإسلينيين إن إلا هاد ضد أدو فر بدن إنك صوت ضد كبيج ضد وقالي هاي وضد بدن الدنتين لكن هاد أنا طلبات إن ضد كل حش علينا يديهين ضد كيبلشدة يعرورته ده قال كوي كردح بحن إنك استوانا كو أمانة إني دبيضة يسولب بحان ودقال أمانة ونا لهين لكن هدنا واحد تطولي يتاق بيوين وانا كلادح قلاي وار أوي دادكي وار أوي أقوييهن كي أوي دادكي أي الليين دادك الرياد قال كعيودنا وادد آد واناكسن لابد اللي نعبه وادد واناكسن وادادكي قبني مدى دليي وادادكي دادك أوي البحسنا وادد واناكسن وقلبي واناكسن ويتولي يتاق بيوين مركا واحد اللي رياد قال كعيو تشدا والله يدين آموسي علمدي عدوى لما وي آمستي مدحوينياشي وي آمستيان مدحوينياشي اسشرحيا هدي دونيان إني اسشرحان ويدونيان إن مستقبل أي ضدك أسمايان قال كعي كلا ليح قلي لهايان نين هذا اللي يمأركي سوي حيقصينهين العقية اللي لوش بالا لك الأردية إيده بي سماي سنيان سمعات بي سماي سنيان إنت وين دقي استيدا عضها وحكا هذا اللي يوان الله اللي لها هل نباك هذا اللي خير الله سيه كان بلشدوي ولا أركتي مرة بينا هل كان كشيغو بكوس إلهي با حق يسك شيء وخير كسيرية ميريه وحب ما قريه هذا ضدك وحي نقدين لما كرسي كوضا فردي دالة وضا نقدين ميريه هاي فيسبوك هسا وحي هذا يهري شبته واللوجي هاي والله قا أمصي والدولة دي نسر وي كا أمصي وضدك وي كا أمصي وان كهما يرهي قالك عيان دي باتد هاي ستا والله مركا رهي قالك عيو تشهد ولا ليال تشهد ضد وناك سنباتين ضد شرف لاتين ضد كي حرني مدى أسوها القمي باتين dadka ugu fiican Soomaali daatiin dadka ugu qalbiga fiican baatiin taashada oo waxaan leeyahay waliba Cabdi Kariin Guuleed iyo Cabdi Wali Gaas
رج متعلمين يعني رج حجردات ورتش عيب ويان ور لبعض حفظوا ده قال حيس كسر ورشي ده ور وعيب ويان ما أنت ستقبل ويدين هذا دعتك تيم الله واتقبل الله يدين تذكر قال كعيو تشدا وان قرتي إن أدب دوما هسنت هاي عذر كاهن رنتي رير قال كعيو واحد تري تشدا شعب كعيا الله الله يزاي ما دام ما لحظي أي دحجلي ويسي أي وحقبل ويان دتكو وعلى الربا إن أي تشتان هدية بيجي لهذا قبل يربان ربا إن كل دردار مرير قال كعيو إن قبل أنو متري أنو ما قبل قبيه متري لكن روادي عندك تري وان كسوقات غاتها ما لها في عنا كسوقاتها وحسمي حسن جني بقرار كن السمي وحكى هذا يس قبيلة ده يضد كان استلي أنا رير هبل كبدن يعني قاع كان الله الله ندرة أنا سدنا أنا سبوتين يجو ضد ولا لا إن أيوك قبل كحد ليه هذي مثلاً بعذاب وقبض صدق أما شيء وكسر دوله هذا دولارك هذي أتشل هذا الشيء يا كوهي لنا هذا دشوا already أدش ما أنت يا بريت كوهي لنا يا مركب قبل جنوب كله أنا رير هبل كبدن أنا رير هبل كبدن بلاوها لول سيو بلاوها توريده بلاوها لول سيو بندق اللو يبصدو وحد ليساب بهذا بلاي مركب يدعنا هل كودي كوبنان مركي دولة الشيء نقص دولان هذا استشان يدين كود ولا الكاشلة يأتي شيء ما أنت يا كوهي لنيا وادون كو كيل بحي من تكل وادر كيسان أنا وأمريكا نشوفنا من السودان نشوفنا وادوك تين حلا يودوا نلوه نشبي نابنا يا ملوان صوصنا دانيل ترامب هنتي وحويلي Soomaalidu laakiin shaar aad buu nasiiyay wuxuu naga dhigay dad ma aragtay dad yar baan soo haysay laakiin hadda adduunkii dhanbu asagana hadal qaaday ahay subcadeen buu cirka ka dhigay madaxweyne dhan oo doorasho u cararaya wuxuu ka hadlay Soomaali buu ka hadlay you've seen firsthand the problems caused with large numbers of Somali refugees coming into your state without your knowledge without your support or approval and with some of them then joining ISIS and spreading their extremist views all over our country and all over the world. Honestly, it's hard to believe. It's hard to believe. And everybody's reading about the disaster taking place in Minnesota. Everybody's reading about it. You don't even have the right to talk about it. You don't even know who's coming in. You have no idea. You'll find out. You'll find out. You've seen the recent terrorist knife attack in St. Cloud. A Trump administration will not admit any refugees without the support of the local community where they are being placed. It's the least they can do for you. You've suffered enough in Minnesota. مال نصي بنية هنا استلينا هنا استلينا ولي بقال كه يانو سو سعنا لي بنحكي نو سعنا ده مقالة دي مال القاعدة إنها رادين وعي بكاس ديارة مال نو سو دكتور بحنا قال كه يانو قبل لا بينا قبل لا بينا وايد سو سعنا إلا إيو بيدا وإيو إلا ما خدش مال أنا دافينا ملا تريو كل جديد الدنيا حسنا وحنا سكنا فينا السلام الله عليكم ورحمة الله وبركاته